السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ارسلان مخلص۔ امید ہے سارے دوست بھرا جتھے ہی وسدے پئے ہوسو، خوش وسدے پئے ہوسو، ساݙیاں وی ایہو دعاواں ہن۔ جتھاں وسدے رہو، خوش وسدے رہو۔ اڄ دا ولاگ شروع کرینے تے اڄ دے دنیا داری دے کم کاج تے ماحول تہاکوں وی ݙکھینے شغل میلے۔ اوں توں پہلے حالے تک ساݙے چینل کوں سبسکرائب کون وے کیتا، تھی سڳے تاں سبسکرائب کر گھنو۔ تے ولا تہاکوں اڄ دے شغل میلے تے ماحول ݙکھینے۔ ایݙو میݙے ملیر ݙیہدے پئے، چھوٹا ملیر سریں تے چڑھیا ٻیٹھا ہے۔ موبائل ݙیکھݨ واسطے چڑھیا ٻیٹھا ہے۔ میں تلے کھڑا ہم نا، اچا تھی کے موبائل ݙیہدا ٻیٹھا ہے۔ ٻیا اے ایندا بھائی ہے پیا، اے وی ملیر ہے پیا، سامݨے ٹریکٹر چلدا ودا ݙیہدے پئے۔ اے ویورز، عاقب بھائی ٹریکٹر نال جمپ کریندے ودن سڑک دے۔ ݙیہدے پئے راستہ سارا خراب تھیا پیا نا بارش دی وجہ توں، پتہ تے ہے ولا نظام سارا آؤٹ تھی ڳئے۔ اے ݙیہدے پئے نا سارے کھݙے لڳے پئے، توں لنگھݨ دی جگہ ہی کوئی نہیں سہی۔ ٹریکٹر وغیرہ کوئی مشینری ٻئی لنگھدی ہے اتھاں، ݙیہدے پئے۔ اتھاں ہݨ پوریج ڳئے، کجھ رہ ڳئے۔ ٹریکٹر پر اچی جگہ تے مٹی چھک کے تے ایں جگہ تے سٹیندے پئے۔ اتھوں والی مٹی تاں تلے لڳی ڳئی، ݙیہدے پئے، تلے ڳئی پئی ہے۔ اے کھݙا پوریندا ویندا، ݙیہدے پئے۔ ایݙوں ماما رمضان تے میں ݙیہدے کھڑے ہیں بھئی ورک کیویں تھیندا پیا، کم کیویں چلدا پیا۔ ساݙا اوہاں کہ سرکاری کھالا وی بالکل اوہاں کہ تباہ تھیا لاتھا ہے۔ اے وی وت ہولے ہولے کوئی کریسن، اگر ریلیف کوئی ݙیسی اوہاں کہ حکومت دا وت سیٹ۔ کامی کہیں چاوا اے۔ اوئے عامر کہیں چاوا۔ اے ویورز کہی نال تھوڑی بہت سیٹنگ کریندے پن، ݙیہدے پئے نا۔ سارا وقت گݙی دا کم نہیں ہوندا نا، گݙی ول لائے ونڄاں پراں جمپ کو جمݨا پئے۔ کہی نال تھوڑی بہت سیٹنگ کر کے تے وت نظام فٹ تھی ویسی۔ گݙی دے لنگھݨ دی جاہ بݨ ونڄے نا، وت مٹی مزید ولا زیادہ پچھے ݙے ایڈ تھی ویسی اوہاں کے۔ بڑا میں ثواب تھیندا ہے۔ ہاں، راستہ جو ٹھیک تھیندا، بس ثواب تاں اے واقعہ۔ ہݨ ݙیہدے پئے ویورز سڑک دی حالت، راستے دی ماشاءاللہ اچھا بݨ ڳئے۔ پرلی سائیڈ تے تھوڑے ٻہوں ہن، او وی فٹ تھیندے پئن، جمپ وغیرہ، مقصد ہے گڑھے کھݙے وغیرہ۔ ویورز گݙی پھس ڳئی وے، ݙٹھا وے کھݙے وے ہن پئے نا ایں جگہ تے۔ اوں سائیڈ توں تاں بݨا ہے تے ایں سائیڈ توں ولا تھوڑا ٻہوں کھݙے ہن تے گݙی دے اوہاں کہ بمپر تلے لڳ ڳئے۔ نکل ویسی، نکل ویسی۔ جگہ اوہو جہیں ہے نا، وے ݙیہدے پئے کھݙا ہئی چنڳا بھلا، بارش دا کھݙا ہئی نا، ݙیہدے پئے ریت اتنی ݙے ݙتی۔ نکل ڳیا فی الحال تاں پچھوں۔ جا پولی ہے ویورز، وت ٹریکٹر کھڑ ڳئے اوں جگہ تے آݨ کے۔ ویورز، باقی چھوڑو، موسم چیک کرو، شام دی وہاں کے ہمارے دیہات کی ڈھلتی شام کو دیکھو، جیویں آہدے نا شاعر۔ تاں موسم ٻہوں اچھا بݨیا ہویا ہے ماشاءاللہ، ماحول ݙیہدے پئے ہر سائیڈ تے۔ شام وی تھیندی پئی ہے تے ہر پاسے دا سین وی ٻہوں اچھا ہے، زبردست سین آندا پئے۔ اچھا ویورز، اڄ دی ویڈیو اتھاں ہی اینڈ کریندے پئے۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ماحول، کم وغیرہ، کوئی نہ کوئی موضوع چنڳا لڳا ہوسی۔ اگر چنڳا لڳا ہووے، تھی سڳے سپورٹ کرائے، چینل کوں ساݙے کوں سبسکرائب کر گھنائے، تاکہ ہر ویڈیو اساں جیڑھی وی اپلوڈ کروں، جیڑھے ٹائم تہاݙے تک وی پہنچ ونڄے تے ساݙا وی شوق پورا تھیندا رہوے۔ باقی دنیا داری دے نظام تے چلدے پئن، چلدے رہوݨے، ساݙی ہکو دعا ہے، جتھاں وسدے رہو، خوش وسدے رہو، تے زندگی رہی تاں ہݨ نویں ماحولاں نال ملسوں، تے تب تک کے لیے اللہ حافظ۔